بادشاهه ماڻهو آ يار، صفا الله جو قسم آ. هيڏي مان سان ڳالهاء، هيئن ٽن ڪر ٿورو. موٽر سائيڪل منهنجي وڪي نه. ڇو وڪيائي؟ بس روز جو اهو ڀنڊڻ آ، قرض ڏي، قرض ڏي. هاڻي قرض سائين مان کي پئسا هجن ته. موٽر سائيڪل منهنجي ڇو وڪيائي؟ يار پئسا هجن ته مان توکي ڏيان. فصل چوان ٿو لهي ته تيستائين به نٿو بيهي. منهنجي موٽر سائيڪل وڪڻي مون کي قرض ڏنوئي. اٻار لڳي پئي آ. موٽر سائيڪل جا پئسا؟ اهي وري 4 مهينا 5 رک، اهي ان من لهندو ديرن ۾ ڏيندومانء نه ڀلا. هو رکيا هئي نه 5 مهينا، هاڻي اڳلو قرض مان توکي ڏنو نه. يار هي فصل ماشاءالله مير حسن شبير جو معتبر ٿيو ٿي. فصل ته اهو ٿي مانجو. هيل يار فصل ماشاءالله وي آء پي ٿيو اٿس مير محمد. هاڻي ٻي ڳالهه کي ڇڏ، هاڻي هي مزوري تي جيڪو ڏسيو اهو ڪپيو آ. ها. باقي هاڻي هو پريون آ نه، هاڻي ڪجهه ڏي خرچ جا. وعليڪم السلام. شڪر ٿورو همراهه اچي ويو. ڇا حال آهي صاحب؟ هوا خوش آهيو؟ خير. مير حسن صاحب ڇا حال آهي؟ ٺيڪ ٺاڪ. سڪي ڇا جا هٿ آهن؟ پئسا ڏجان ڇلا. ها ڀا ڇو ڀلا؟ ها ڀا ڇا جي مان نوڪر آهيان تنهنجو، چوٿون مهينو اڄ صبح اڄ صبح لوگهن وارا ڪم شروع ڪيا اٿئي لنب. هي فصل تيار ٿي. فصل مان کي خبر آهي تون راڪي تي ڪندو آهين ڇا؟ ٻئي جو فصل کڻي مون کي ڏيکارين ٿو فصل فصل. هي ٻئي جو فصل آ. باقي جا ٺڳي ٺوڙي آ، چوٿون مهينو پئسا نٿو ڏي. يار بس گهٽ گهٽ گهڻو نه. مان چوان ٿو ته جهڙو تنهنجي. يار ڌڪ ڇو ٿو هڻين؟ ڌڪ ڇو ڇتو ٿيل آ مان. پئسا ڏي مان کي پهچان. پئسا ڏينداسين پر اهو طريقو ناهي يار، اچڻ سان ڪٽڻ شروع ڪر ڏني. مان چوان ٿو هتي پادر هڻي گيلي گيلي پوليس ۾ ڏيرائين ٿو مان، پئسا ڪڍ. يار ادا هي فصل هن جو آ، مان کي مزوري تي ڏنو اٿئين. بس مان توهان جي عزت ڪئي، توهان کي هٿ ڏنو نه، اهو ئي کوڙ آ بس، وڌيڪ بڪواس نه ڪيو. ها تون پاڻ ڇو ٿو وچ ۾ اچين، پاڻ ڪرائين ٿا بيستو. تون پئو ضامن هن جو، تون پئو. ها اها يار ٿي نه، هي ياري آ، هي ياري آ. يار منهنجي دوستن کي گهٽ وڌ نه ڳالهاء، توکي پئسا کپن. ابا غيرت ٿي نه، پئسا ڏي. ٺيڪ آ هي چل منهنجو ٽاڪ. ها موٽر سائيڪل ڏي، مان گهران پئسا کڻي ٿو اچان، هتي بيهه. متو کائي ويو آ، پئسا خبر آ تون پئسا ڏي، هتي جان ڇڏائي. مان هاڻي 5 منٽن ۾ کڻي ٿو اچان. عزت سان موٽ جانء. يار ته بس نه دماغ خراب نه ڪر، مهمانن جي اڳيان سوچي نه. مهمان الله اهڙي غيرت ڏي، مهمان جي عزت ڪري. اچي ڳالهايو ٿا پيا، خبر نٿي پئي ڪنهن سان بيٺو آ. ها ڪنهن سان بيٺو آ، عزت وارو ڏس. الله هي به ڪوڙ آهي، تون جو گهڻو ٽائيم ٿو لڳا پئسن کي. سائين چوٿون پنجون مهينو آ، اڄ صبح اڄ صبح اڄ صبح ذليل ڪيو اٿئي مان کي. معنيٰ ڏيوالو آ. سائين پئسا به دڪان جا سودو سي، مان غريب آ، آکي منهنجي بک ٿي مري، مان کي اٽو ڏي، چانور ڏي، گيهه ڏي، مان سامان کڻي ڏنو آ، دڪان منهنجو تباهه ٿي ويو آ هن جي ڪري. دڪان جا پئسا سائين. ها سائين باقي ڇا مان وياج هلائيندو آ. صحيح صحيح نه سائين مان وري سمجهان پيو انسان آ ٿيندو آ نه بابا. نه يار هي چڱائي جو دور آ. شڪل سان هونء لڳي پئي پر ڳالهه هونء اصول واري ڪري. ڳالهه هاڻي جيڪا ڪريو اصول واري ڪريو، پهريون مان ائين سمجهيو مان چيو ڪو وڏو وياجي آهي. ها وياجي آ سائين. نه پهريون ائين لڳي پيو اسان کي سائين جيئن اچڻ حق حلال جا پئسا نه اسان جا چپ. ايڏو ٽيم ورتو اٿئي يار، هي فصل واقعي ان جو آ؟ ادا مان کان ته مزوري ڪرائي اٿئي، پوء هاڻي خبر ناهي ان جو آ الائي ڪنهن جو آ. لڳي ائين ٿو معنيٰ هٿ لڳي ٿو مان کي اچي ويو ٿي. السلام عليڪم. دماغ خراب آ ماڻهن جو، نه مهمان ڏس نه تائي ڏس نه يار ائين ٿيندو ناهي، پر تون اڄ ڪيو اٿئي ٻيهر به معنيٰ جيڪو آ سو خيال هجئي ڪري. مان کي گهڻا آهن؟ پورا آهن 20 25 هزار، اهي به جيڪي هيا تنهنجا ختم ڪيا مانء بس. جان ڇڏ يار، اسان جي مهمان نٿو ڏسي اچي ڪري بس شروع ٿي ويو آ ڌڪ سان چنبي سان بيستو مونکي خبر آ تون عزت وارو آهين، مهمان نٿو ڏسي. هاڻي ملي ئي نه، هاڻي ته نه ڳالهائيس نه، اگر هو اسان کي به ڳالهائي پيو. سمجهايس سمجهايس يار طريقو آهي. بس هاڻي ملي ئي نه، باقي باقي ڇا آهي. ها موٽر سائيڪل. موٽر سائيڪل ها وري موٽر سائيڪل، هاڻي پئسا ڏنامانس وري موٽر سائيڪل ڪاٿي آ؟ موٽر سائيڪل وڪڻي ته پئسا ڏنامانس، باقي ويسي بادشاهه ماڻهو آ يار، صفا الله جو قسم آ. هيڏي مان سان ڳالهاء، هيئن ٽن ڪر ٿورو، موٽر سائيڪل منهنجي وڪي نه. ڇو وڪيائي؟ بس روز جو اهو ڀنڊڻ آ، قرض ڏي قرض ڏي، هاڻي قرض سائين مان کي پئسا هجن ته. موٽر سائيڪل منهنجي ڇو وڪيائي؟ يار پئسا هجن ته مان توکي ڏيان، فصل چوان ٿو لهي ته تيستائين به نٿو بيهي. منهنجي موٽر سائيڪل وڪڻي مون کي قرض ڏنوئي. اٻار لڳي پئي آ. موٽر سائيڪل جا پئسا؟ اهي وري 4 مهينا 5 رک، اهي ان من لهندو ديرن ۾ ڏيندومانء نه ڀلا. هو رکيا هئي نه 5 مهينا، هاڻي اڳلو قرض مان توکي ڏنو نه، 5 مهينن ۾ ها 6 مهينن ۾ ها ڏنو. هاڻي صحيح ڳالهه ٻڌ نه، اڳلا توهان کي پئسا ملي ويا نه؟ ها ملي ويا. ملي ويا نه، باقي هاڻي ڇا موٽر سائيڪل جا آهن نه؟ ها ته اهي مهيني ڏيڍ ۾ سارين کي ٿري ڇڏ. سارين ۾ ڪا دير ئي ناهي وري بسڪوٽ جا پئسا. ادا ته باقي ۾ موڪارو ڪري ها نه، منهنجو چئي ها مان مهينو ڇڏيان نه، گاڏي منهنجي ڇو وڪيائين؟ پوء ڳالهائڻ نه پيو، هٿ ٻڌا مانء، عرض ڪيو مانء، هي منهنجو فصل لهي ته هيء تنهنجو فصل ناهي، تون پاڻ هيئن آن، تون پاڻ هيئن آن. هي ويچارا ٻڌين پيا ويٺا، منهنجي بيعزتي ٿئي پئي. هي دوست منهنجا ننڍي لاء جا ايترا ايترا هياسي، 1 لاک چڍي ۾ کيڏندا هئاسي، انهن جي سامهون منهنجي الائي ڪهڙي حالت ڪري ڇڏيائين. ڪهڙي شور ماري کي ڏنائين؟ او بابا بند ڪري ويو، جمعو آ نه. ها بند ڪري ويو. هلو هاڻي بند وڃان. ها باقي ڇا ٿو وڃي ڀاء، مان ڏيان ڇا پنهنجي 6 مهينن کان پئسا نه ڏنائين نه گاڏي جا، چتا تو ڀائي. 5 مهينا لڳندا ان لاء. هي و ماڻهو آ ڪري ڇا آهي؟ حالت آ ڏسو. الله هي ها ڪڏي ڦٽي ڪئين اسان جا يار. يار هيڙي ماڻهو کو قرض نه وٺندو ڪر به يار، پر يار وري ٻي ٽرڪ اهڙي ڪري وس نواب يقين ڪر. ها ياد ڪندو. مهينو هاڻي وري 4 مهينا وري سرو ۾. مهيني جا 25,000 هيا. ها. موٽر سائيڪل 35,000 کپائي 10,000 رکي آيو گهر. ها هلو ماني ته کارائي نه. سوڙ ها هلو چانهه ماني کوڙ. ها اچ هوٽل تي هلو. ته وري پوء هلو. ها.